تربت ءَ آسکانی ہاؤس ءَ بلوچستان عوامی پارٹی ءِ ممبر سازی ءِ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ مزنیں کچے ءَ حلقہ پی بی 47 تمپ تاں ناصر آباد ءِ مہلوک ساڑی بوتگ اَنت۔ اے ساعت ءَ شہی کہن ءِ جہمنند نیشنل پارٹی ءِ باسک فضل احمد ءَ گوں وتی کہول ءِ مردماں بلوچستان عوامی پارٹی ءَ ہوار بوگ ءِ جار جتگ ءُ نظر آباد ءِ بی این پی عوامی ءِ باسک محمد یوسف، کلاہو زین ءِ جہمنند کودا ابراہیم، بالیچہ بلوچی بازار ءِ جہمنند عبدالواحد ءُ تمپ ءِ جہمنند نذیر احمد بہشتی ءَ گوں وتی کہول ءِ مردماں بلوچستان عوامی پارٹی ءَ ہواری ءِ جار جتگ ءُ ہوار بوتگ اَنت۔ دیوان ءَ اے تران کنگ آیاں گوشتگ کہ مارا امیت اِنت کہ پارٹی ءِ راہشون دمگ ءُ مہلوک ءِ دیمروئی ءِ واستہ گیشیں کار کن اَنت ءُ ہرچ وڑیں وہد ءَ ہمراہداری کن اَنت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔